kusoo dhawaada barnaamijka sahanka nolosha oo todobaadkan aan ku soo qaadanayno muhiimadda ay leedahay waxbarashada iyo miraheeda. شيخ بدرودين إبراهيم وميد كميدة إمامية الصومالية دا جوغة صد أفريكا. الله أكبر. سيدو كالي وبرع فافية دين تيسلامكا. زاليك زينيسان على ضربين لما قيبون أيو قيب سما محسن وداعي دين تأوي يرادات كان إسلامكا هين. I listen to him every time he's talking about Muslim things, Muslim things. I understand those things. I see how things is very easy when you are Muslim. I try, I pray another day because I want to become a Muslim. I never tell the men I stay with him. وأرضي لما استجمعت كتالا مجالة كابتن كنت خصوصي سياسة دون الإسلام كا. By strong sign, I request to confer the degree in Doctor of Philosophy on Ibrahim Badruddin Sheikh. sanadkii la soo dhaafay maalin kasta mid ka mid ah culimada Soomaalida Koonfur Afrika oo lagu magacaabo Sheikh Badruddin ayaa u sii jarmaaday dhanka jaamacadda Western Cape ee magaalada Cape Town halkaasii uu ka baranayay culuumta shariicada Islaamka. Barnaamijka Sahanka Nolosha ee TV-ga caalamiga Universal ayaa goobjoog ka ahaa xafladii qalinjabinta. Masha Allah, waa injaas aad iyo aad u weyn oo muddo 3 sano ah aan PhD ku diyaariyay. ما شاء الله أدي يا دونو فرح سنهاي بقول كي بقول جو ديجي عن بحية يدت كم تقارنا يا هوش أنك طيب قاتل دبان توت دن كسبي جس عزي يعني كم تقارنا فرح أدي يا دوي بدر منا وحنا رجعنا إن شاء الله تعالى لأن يرى يعني جيل كسر صعودي الصومالي ده دمام بيني تعليم تكون ديدان أو مارت الدلالان يعني بيش ديدو ودرجة ما تقارنا أدي يا دو صر رئيسة دلال بدل نوباهن marka aad iyo aad baan ugu faraxsanahay yaani injaaskaas iyo guushaas iyo dadaalkaas yaani ilaahayna uu noo saxiray dad fara badan oo maalatay ee Soomaaliya gaar bana ay ila garab istaageen marka aad iyo aad baan ugu faraxsanahay ugu horeyn waxaad ka warbixisaa waxbarashada Koonfur Afrika iyo jaamacadda Koonfur Afrika ku yaala halka ay kaga jiraan jaamacadaha qaarada Afrika iyo jaamacadaha dunida intaba. بسم الله الرحمن الرحيم ودن كان كونفر أفريكا سيجو تورتو ودن وحبرشيدي سوى كل سنة هاي سيستم كله يقان برايفت دولة ده طبعا علاقات بيلا لها ده هاي ويدع ميسا وزارة وحبرشيد باكرتا لكن وحاويا ودن كان مدام ويها ودن جنسيات كلا دوان اي كنو ليهين جامعات كو حي سيدب بادن كو بيس جريسين يهين يعني قوميات وحي دهان ودن كان إلا سقال بروفيس بولاهي سقال كاس بروفيس اما غوبل غوبل كاستا او ودن كان كويالا وحوليه جامعات خاصة جامعات كافريكا مركلا فيريو ما ادون كمركلا فيريو يعني ودن كان جامعات كيسا ميل مهمة كالقلان ادي اد مهمة سند هروع كلامر كان جامعات دا عن قليل جبنت دان شوغي مناسبات كلا يعني markii la tirinayay jaamacadan aan ku jiro Western Cape meel waxay ka gashay 10ka koobaad kaliya waxa ka horeeyay markii la feeri Afrika oo kale Nigeria jaamacad ku taala marka wadankan sida badan jaamacadkiisu waxa la dhigi karaa sida UCT oo kale waxa lagu tiriyaa jaamacadka amartay aad iyo aadka u sareeyo oo lambarka koobaad iyo gala
سمع الله لمن حمده الله أكبر توجيهتا سما مجتمع يعني دين تلو شيغا هايو اما لتوچين ايو تاسا كيني سمر كاين اما رتي او قنو مساجد يدور كود يددك وحلا براو اللو عديو لبرارو تيجو انا وكاين دلاق اينا مركاس مسؤولية دا الرباني اي علماء دا سارن ايا وحا تشرفت اما رتي ان امد دا وحلا براو وهاد انتاسو درسي وكالة دوان بان اخريا يعني مساجد دا طبعا دروس كالة دوان قاروان كودا مي هاد مسجد سنة وكالة لما سنة كهر لما كتاب عن كل ميت علم الحديث كقصة أبسن أو مصطلح ليرادو يومت حديث كيف فقه أو بلوغ المرام ليران كل مي كان الدروس يعني مرنا وان كل مي ياشرة أو عن وآخرية بعض الطلبة أرتدى قاركات حتى أنا سيابة كلا الدوان أيان ميلا كلا الدوان وحدة أو آخرية أو كتابة كلا الدوان سيدا قصص الأنبياء أو كلام أو آخرية ولما دا قاركات يفقه لقضة أو كلا marka waxa weeyaan duruustaas masaajidka baxda iyo meelaha kale ba intaba waxa weeyaan waa mas'uuliyad aan dareemayna ka culama aan dareemayna inay tahay wadiifada olambiya aan dareemayna inay tahay mujtamaac amida wax ka bedelaysa xagga maratay waxbarashada xagga tarbiyada xagga cilmiga oo mujtamaacu hadii uu ka soo koro yani xagga masaajidada uu noqon karo mujtamaac marka dhisan حاجة أخلاق ده حاجة مورالك بحاجة لي إسلام كده دائما وحو تركيزنا يا إن أمد اللي جت وجهي مساجد ده ويتهاي ماشي كلي أمد اللي جها جي كرو أو في هذا ما خصي مرة ما يصي على شكل جالس وحكير يا إمامك إنه هذا وجد في عام مرك الشكل جالس ما كي لست سارة لحظة أو إمامك أدرى عضو إنه حد شرحتك بدنك بحصي إن برشلة ضيو iyo muhiimadda ay leedahay waxbarashada aan intii aad wax baranayso oo kale ma jirtaa caqabado gooni ah oo aad la kulantay oo aad tilmaami karto oo aad dhigi karto aan leeyahay waxa xusuustaa caqabadahaasi oo 12-13 gaaray intaba caqabadaha waxaan dhigi karaa ilaa 3 caqabadood baa ugu muhiimsan caqabadaha markaan tacliinta bilaabayay aan is dhigi karo way ugu waaweynaan ilaa 3 caqabadood baan dhigi karaa koow caqabada xagga language-ka maadaama waddankan waddan ingiriis wax barashadiisu ay ku saleysan tahay midda labaad yacni wax la yiraahdo reference-ga ama waxaad qoreysa markaad tahay research ama baaxid yacni waxaad u baahan tahay wax la yiraahdo biography ama reference aada waxaad ka hadlayso aad ka baxsa ka nafteedu caqabo igu noqday xagga financial marka la fiiriyo waxaa la dhihi karaa aad iyo aad uma cuslayn maxaa yeelay يعني أما صومالا دحدادا أيا إستساعدة أما أورغنايزيشن إسلام أو حلقة هلا لكن لبدا عقبة أيوة درنيت حقا لقادة إيا حقا يعني كتابة أو حلقة بحثينا هاي هيليتان كودا ما شاء الله وا انجازات يا دوين او مده 3 سنه ان بي اتش دي كدياريي ما شاء الله اد يا دونو فرح سنهي بقولكي وبقول جهدي ان بخيي يا ددكي ما تقانا هاوشان كا قيب قاتي دبانتود دنكا سبيغا ساعدي
يعني كما تقولنا فرح عادي أدوه بدري منا وحنا رجعنا إن شاء الله تعالى لأن يرى يعني جيل تصور صعودي الصومالي ده يدمام بيني تعليم تكود أيضا أو مالة الدلالة يعني بيش ريدو ودرجة ما تقولنا آدي أدو صر ريسا دلال بدل نوباهن مركا آدي أدبان هو فرح سنة هاي يعني إنجاز كاس يقوش كاس يدلال كاس يعني إلهي نو نو سخيري دد فرب بدل عمالة هاي صومالية غير بنائي إلى قرب استاقين مركا آدي أدبان هو فرح سنة مالك أنت ذلك يعني وحن درين سنة عقب بدن يعولس بدن يحفر بدن إني هرت ذيهم وفعلا وهي أريد أسوي ترتي لكن صبرك يدلقاتك يددالك كذب مدها عن جاري أما شهادة عن هلاي يعني وحوي أن وارن إلهنا نقول شكرنا هيو ددال كذا يونا جيدنا ما تقارنا هاي عن سلاي هاي أنا كي مجتمع عبا وينفع إسا يعني سجود ما شاء الله يعني وحي هاد مناسبات أدي أد يعني ريرين تدي فرح هذا له أو قول لديه كرا أو لديه كرا ما ريت هاي حسيتان بين مدن تهاي إيه فرحات إيه روحه إنه كان دكتور حلي راه ذا يعني خصوص جارة فرقوا قلين شبيه أو تعليم تما ريت هاي أو تعليم نهاية ملا مل عند ملا لكن شهادة أقوم يمسند روحه مركو هلو وما ريت يقول إيه أدي أد يعني نجاح أدي أد وين إن صومالي بدن يدرك كفر أفريقيا جوتا أو بقولها لكم جارية أنت هذا بدن واحد يكون مش كمسيه اللي جناح سيا ولو جناح سوى لأن كيس سجى حتى وياه واحد أدوه أحسن لكن ترى ذبح برشة الأرض ذا صار مالذا هذه لو فيريو نتكلم جناح صدى هل كان جوكتا هذا يريهن تاسو حكى قصي درن نتكلم جناح صنا يا ودنا كان أبدا ولا يرو ما حد سليه كرتها وتكرت لنا سال غير داسي وعطلو عطسين سائنة وحبرتانة ولغة عن وحبرشة ينكا وحبرشة ده مهمة ده كل روح كسو كده رسالة صومالية وين الشرطة ده كصومالي إن يشعل يهين سوتو نمكست أردن يرى الصومالي مركز على رحته تعلين تو قال شيء كسنة يا ودناين يا همجي صورنا بويكو برجع رجع سنتا يعني لأن يرى مركز على رحته حاويان بالكي بس ديتا وحبرشة ده نية ده يكو حيان لكن حوجا على إسكتشر وحاويان فسيلتي aya laga yaaba inuu san u saamaxaynin ama ayagoo sida badan halkan oo imaaday nooc nolol kitaas laga tago marka caqabada ugu badan oo dhalinyarada Soomaaliya haysata markii tacliinta inay jecel yihiin aan ognahay waa xagga luqad oo kale iyo shahaado oo kale dadku dhalinyarada Soomaaliya ka imaanaya Soomaaliya oo kale basically waxay u badan yihiin dad tiib carabi ah oo dugsiyadii ka soo baxay carabiga ahad marka ودن كان نساش أنا ودن إنجليز كتعليم تسو من لغويتي هاي مركز تاسا سيدا بدن عقبة قوة إيو عقبة ذا كلا عدد كوا إسكحم ماشى سيدا بدن أنا لش هذا يعني استريك كل شيء رأو صار صار إسك جرنا هنا دي سومالي ده حاول يعني و وحكود عي وحلي راه ذا دولة الآن إيو أنا لش أو قصة أفسن وحلي راه ذا دت كي أن عادي جها مركز حاجة سلوقة أو شهادة ده وتأنا أو بدن تها يعني شهادة يدوكس السرعة عربية هي أيق أو سيدا بدن تعليم تنا أو بدن تها روح إنه مارته وح كسبه أو سكير يعني على الأقل أو تو جدول دتشستو وقت ير أو شقيه وقت يكلم أو تعليم تا أو بحيه مركز دنيا ده وحن أدي هذا ولا تعلم لها إنك صو إسكتشرتو إنك كمجتمعهان إن الحوجة وقت إن بيخامن أمن كفاءة سنين إن وقت هذا أي هبيان جدول كذا أي إن هبيان أنتاس أي حاجة نقصان تنده كرا لكن حاجة نيده هذا حاجة تعايل كحاجة فهم كأد بمارته رقم في عنوج شيران يعني وحد عكر تأسوا دذالين هذا أنت عامرك وقال إنه مارته ملا أوصل رأي أقوله مركا دليرة أد بنوجد تشجيعنا هي إن وقت هذا كفاءة سن أي جدول صميان لقد برتان كدم جامعات كإسلاس ولا قبصان سي مارتي أمد جهل هدي أنت بدن أي كبحضه وأمد مارتي نلاش هذا يعني أي سل دقيسه لكن جهل كده بدن يهاي لقب حمهايو يعني فوضى إيو مارتي تأخر يدي بدع إيو لقب حمهايو مركز إسلاس أنقولة ترين لهذا اللي راس صوماليا إيشوك تودك وستن كيب وإني خفت الموالي من ورائي وكانت امرأتي عاقرا فهب لي من لدنك وليا تدك إسلام كسوق قال ياد بأبدن يهين ومدام إسلام كو يهي جنتي حقه هي
لغو دمسري رسالوين كسماوغا دادكو آد بو سوغل هيا سي قود مركان أدون كفيرينو سي قارهان سو أفريكا دان كنو الله آد بالو سوغل هيا دادك عدانكا دادك ميدابكا دادك مدوغا وي سوغل هيا آد بانان مارتاي اوغا قيب قاتي او داد فرابادان عام مارتاي اسلا نمادية توحيد كانو قبتاي دادك اسنا وحاويان آد ي آد بمارتاي اسلام كوتش عليان خاصة صومالي مركا اللي في دور كود آد بو في عاني هاي دور كصومالي ذا حق هديلا في ريو تماسوغا صومالي ذا ايو كوداقا كإسلام ايو مظاهرتا ايو موقال كودا ايو واحبدا كود يرقلين ايو دادكو ان اي صوغالان بعاية صومالي ذا واداد دينت آد يادا قودا دقن مساجدة ذا سي شوكتا او قدتو كذا يعني شانتا سالادود با مظاهر تمركز في رسائل في عين حجاب كالتزام كأذو في عين هاي مركو هين تاس حاجة معامل كمركز لفيري أنا أذي هذا أو في عن مركز تاس هدي رجال إن سدد فر بدن إن يسوع قال عن إسلام I feel happy and I feel my heart is not strong like before always I was stressing I was thinking how I'm gonna do in my life Before I don't have nothing, there's a big difference. To become a Muslim, I never think there's some people they can give me money. There's some people they can give me clothes. I never think about that. There's some people they can take care for me. I see a big difference to see to Abdulaziz. Abdulaziz showed me a big difference to be a Muslim. That's why now I become a Muslim. Friends I have before, they can't understand to be a Muslim. Always they talk something, you are not gonna like it. If you become a Muslim, you can die. If you go to that place there, they're gonna kill you. So many things, they make you feel scared. But me, I tell myself, I'm gonna become a Muslim. And no one is gonna stop me. سان سو شيغي كولي تخصص كايغا او اسلاميك بوليتيكال وحان اسلاي هاي يعني اسلام كا سياسيا مركي لا فيريو اد بو مارت ارتيو كلا ددوان اولي هاي ارتيو كلا ددوان يا خلافات فربضان وقصاف سان ارتيو يعني اسلام كي سياسة دا مركي وحان اسلاي هاي هالكا سي وحا دور وين او ان لسكوسو دوي افكار تا يعني مسلمين تا حاجة سياسة دا ايا اد يا دو وين تاس مركب وحويان هدي لقصة يسكسو دوانشو بلشدة انت ذكر لو حاسهلا إن له جابيو لكن بدام أركتيد السياسة ضدكوا أي أيقو إسلام إسلام ولا أيقو مرت أكل فوقين يعني تاس أيان لا إن شاء الله تعالى وحنو أركا يعني الشيء أقوم مهم سن أنت سأي كسو قبل قبلنا برامج كاسان كانوا نشأ طلبات كانوا يدين كريم ماني جاي مقالة كابتن أدركا كوفر أفريقيا وحنا مرتكو هاشق بدرودين شيخ رشيد إبراهيم oo ka qalinjibiyay jaamacad ku taala magaalada Cape Town ee dalka Koonfur Afrika waxa barnaamijkan isku soo dabriday qayb weyn ka qaatay saaxiibkii Cabdinaatir Sheekh Axmed Bashiir saxan saxo waxaan la socodsiinaya anigoo ah deeq darajo intaas iyo nabadiino iyo nolol kulanti shumudun adeega ka madcelinaya